السلام عليكم. مرحبا بكم درس جديد بولا فورماسيون مايكروسوفت وورد. معكم الأستاذة رفيقة حنك من مدرسة إيكوين. الحصة تاع اليوم راح نشوفوا لي طابلو، واش حاب يقول على طابلو، كومون انسيري ان طابلو اي كومون جيري لي طابلو. ان طابلو واش حاب يقول؟ نقدر نستعمل ان طابلو في الوورد كيما نقدر نستعملو في الاكسل. هو عبارة عن جدول. معناتها ان طابلو لو كان نشوفو باغ اكزومبل ناخدو هذا ليكزامبل، هذا باغ اكزومبل، هذا سي ان طابلو. ان طابلو واش فيه لي كولون وفيه لي لينيا، الاعمده والاسطر هكذا. ان طابلو نقدر كي نحب نسيريه في الوورد، معناتها سي ان طابلو كي كونتيان دي دوني افيك ان تريتمون. Par contre, إذا راني حابة ندير des calculs ولا des statistiques sur des données, هنا je dois utiliser l'Excel. Si je veux insérer un tableau, أول حاجة je dois positionner le curseur à l'endroit où je veux insérer ونروحو onglet insertion, puisque هو حاجة ما حاش ندخلها بالكلافيي, je dois l'insérer. onglet insertion, عندنا le groupe tableau, راح نحل la commande tableau, يكون عندي une liste. Le premier point est la main pour insérer un tableau. Là, il suffit de pointer. Je pointe barque les cases et je glisse sans cliquer. Il dit combien de colonnes et combien de lignes je peux l'insérer. وكي نكون ندير في لو ديبلاسمون هكذا تشوفوا باللي في لاباج تاعكم لو طابلو راهو بدا يتطراسا دوكا هكذا كيما راكم حابين. تقدروا ميم هنا في لابارتي الفوقا لوسك فو ديبلاسي لو بوينتور يكتب لكم كيما هكذا باغ اكزومبل، راح يقولكم باللي سي جو كليك راح نسيري ان طابلو اللي فيه اون سول لين اي 5 كولون. سي جو ديبلاس فيغ لو با كيف هكذا راح نسيري ان طابلو اللي فيه 7 لين اي 5 كولون، 7 فوا 5. هني مدلي هو او ماكسيموم 8 لين اي 10 كولون. هكذا نقدر نخير اي حاجه باغ اكزومبل 4 فوا 6 اي جو كليك واش دار لي عطاني ان طابلو اللي فيه 4 لين اي 6 كولون. راح نانولي جانول، نعاودو ليتاب انسيرسيون طابلو. اذا راني حابه ننسيري ان طابلو و لو نومبر دو لين بلوس كو 8، هنا واش راح نقولو؟ راح نروح لا كوموند انسيري ان طابلو فيها 3 بوين، دوك راح تافيشا لي اون بوîte دو ديالوج. وهنا هو واش يقول لي اعطيني لو نومبر دو كولون اي لو نومبر دو لين. راح ننسيري باغ اكزومبل ان طابلو لي فيه 5 كولون اي 4 لين، هكذا نخير اي جو فاليد باغ اوكي. هاو لو طابلو تاعي، رسم لي ان طابلو عنده اون بوردور prédéfinie, très simple. Le curseur راهو placé في la première case. معناتها هادوما اللي راهم verticalement c'est les colonnes. donc كي نحسب 1 2 3 4 et 5 colonnes. ما تحسبوش بلي تري، الحساب راح يتحسب par bande. donc 5 colonnes و les lignes عندنا 4 lignes. L'intersection entre une ligne et une colonne, c'est une case ou cellule. Lorsque vous insérez le tableau, automatiquement le curseur يتحط في la première case. Donc si je veux déplacer le curseur dans les cases, نقدر بلا souris je clique sur la case اللي حبتها où le curseur se déplace, simple. Sinon, je peux utiliser les touches de direction وهكذا je peux déplacer le curseur داخل le tableau. هنا واش راح ندير quelques saisies هنا باش نقدر نديرو برك le traitement par la suite. 3 voilà. هنا عندي لي كولون هذيك درت A B C D. لا بروميير كاس خليتها فارغه و لي لين 1 2 et 3. لا بروميير ريمارك هنا كي يكون لو كورسور دون لو طابلو في لو روبون تاعنا يجيونا دو زونغلي جدد، اونغلي كرياسيون اي اونغلي ديسبوزيسيون اوتي دو طابلو. هادو ما يكونوش من قبل. هاي لو كان دوك نكليكي برا يعاودوا يروحوا. اذا شفيتو في لو كور باسي شفنا اونغلي جديد اللي هو اونغلي فورما، وجا وحده جا خطره لوسكون ا انسيري اون زون دو تكست، وجانا خطره لوسكون ا انسيري اون ايماج. c'est le même principe. Le fait l'image ou la zone de texte ماشي جايين داخل الكلافي حاجه جديده،
كي تكون سيليكسيوني الوورد يمد لكم لا مان بور لو موديفي كيما لو طابلو بيسك هو جديد ماشي في الكلافيي انسيريناه كي نكليكي لداخل يعطيني دو زوتي اوتي كرياسيون اي اوتي ديسبوزيسيون دونك هادو اونغلي باردون onglet création et onglet disposition. Les deux onglets, c'est outils de tableau. Il y a la main pour modifier le tableau. Donc, on a plusieurs points concernant la modification. Le premier point. Lorsqu'on insère un tableau, la largeur de colonne, ou la hauteur de ligne. Colonne, c'est la largeur. ولا لين سي لا هوتور حاب يقول اسكو لا لين تجي طويله ولا تجي قصيره ولا كولون اسكو تجي عريضه ولا تجي ضيقه لا لارجور دو لا كولون دي فوا نحقوها ضيقه ودي فوا نحقوها عريضه على حساب واش على حساب لو كونتوني معناتها هنا لو كان هكذا جو كارد كيما راني دوكا اذا هذه لا كولون نحكت فيها غير 1 2 3 ما نخليهاش هكا لارج راح نضيقها كيفاش نضيق اون كولون je veux modifier la largeur de la première colonne. Le pointeur تاعي نحطو في la ligne verticale. شوفوا la forme تاع le pointeur. J'aurai une flèche double sens, une flèche dirigée vers la droite et dirigée vers la gauche. حاب يقول si je clique et je glisse هكذا راني نضيق في la colonne ولو كان هكذا بالعكس راني نعرض في la colonne. هكذا عسو برك la forme تاع le pointeur هذا ماك جي هكذا هاهي وهكذا قدرنا نضيقو لي كولون تاعنا هكذا راني حابه كاع لو طابلو تاعي نسيليكسيونيه نعطيلو اونغلي اكوي نكبرلو برك في لاطاي باش يبان لكم مليح ونديرو اونغرا هكذا باش يبان مليح هنا موديفينا لا لارجور دو لا كولون دوكا راح نموديفيو لا هوتور دو لا لين نسحق باغ اكزومبل لا لين 1 و 2 3 لا هوتور تاعها تكون كبيره نقدر نموديفي لين باغ لين كوم جو بو سيليكسيوني لي 3 لين ونروح لونغلي ديسبوزيسيون وعندنا في لو جروب تاي دو سيلول عندنا لا هوتور دو لا لين وهي تبان هنايا راهي 0.82 سنتيمتر نقدر نزيد في لا هوتور وهكذا راكم تشوفوا لي 3 لين لا هوتور تاعهم راهي تزيد هكذا نقدروا نديروها نورمال كوم نقدروا نصغروا ولا نمدوها بيدنا شحال رانا حابين لا هوتور تكون اون سنتيمتر فوالا دوكا هكذا رانا موديفينا شوفنا كوم موديفي لا لارجور دو لا كولون وشوفنا كوم موديفي لا هوتور دو لا لين دوكا في لو كا اللي رانا فيه براتيك هنايا كي كبرنا لي لين 1 2 3 في لا هوتور لو تكست واش كيفاش راهو جاي من الفوق دوكا اذا انا حابين لو تكست تاعي يجي من التحت نكبرو شويه برك باش تبان لي فيه يبان خير فوالا اذا حبيتو يجي هابط يجي في الوسط هنايا كاين بزاف واش يديروا ياخذوا لو تكست تاعنا لو كورسور قبل ويدير اونطري هكذا ويسيي هنا لا طاي تاع لو كورسور يصغرها ليسونسيال يدير قوجه خدمه باش لو تكست تاعو يجي في الوسط انا كي نشوف هكذا نقول بلي سي بون قدر يلحق تقريبا يعني لو تكست راهو جاي او سونتر بصح المشكل وين راهو هنايا لو كان نجي نعاود ديسبوزيسيون نعاود نصغر في لا هوتور دو لا لين لازم نعاود نجي ونصغر ونسقه بكسترا معناتها لو طرافاي ماشي هكا يدار سي فو La première remarque, évitez au maximum entrer داخل le tableau. دوكا تجي باغ اكزومبل في لاكاز ولا كاتبه 2 اذا راني حابه لو تكست يتحط في الوسط راني دوز ان تابلو دونك معناتها في لالينيومون عندنا الينيي اوريزونتالمون وعندي الينيي فيرتيكالمون الينيي اوريزونتالمون شفناها ديجا في لا سيونس باسي في لا ميز ان فورم دو باراغراف الينيي ا droite à gauche et centré. Le fait اللي راني دوز ان تابلو يتزاد لي ان اوتر تيب دالينيومون اللي هو لالينيومون فيرتيكال فيرتيكال واش حاب يقول حاب يقول لو تكست يقدر يجي او يقدر يجي او سونتر ويقدر يجي با مادام ستان في اللي راح يتابليكا سان تريتمون اللي راح يتابليكا جوست داخل لو طابلو راح نروح لونغلي ديسبوزيسيون
وفي لو جروب alignement راح نلقى les 9 types d'alignement. ها les 9 types d'alignement. عندي aligner le coin supérieur gauche اللي راهو دوكا active. عندي au centre haut وعندي à droite le coin supérieur. عندي par exemple le coin inférieur droit. Si je clique par exemple واش راح يصرى 2 يعاود يهبط لتحت le coin inférieur droit. لو كان نقولو par exemple نقولو بلاصيهولي au centre à gauche يجي au centre من la partie gauche. دوكا اذا قلتلو ديرهولي centré واش حاب يقول راح يكون centré horizontalement et centré verticalement. هذا هو لو بون ترافاي. معناتها لو كان دوكا نجي ونصغر في لا hauteur de la ligne هاو لو بوينتور نجي صغر يبقى توجور centré ما عندي حتى مشكل. باغ كونطخ لا بروميير كاز بويسك خدمناها بيدنا كي نبدل لو تريتمون ما يجيش مسكن. دونك ايفيتي اونتري داخل لو تابلو. دونك هكذا سي جو فو الينيي نجي هكذا ونقولو حطهولي او سونتر و سا مارش تري بيان. نجي نعاود نريكتيفيي لو بروبليم اللي كان هنايا. راح نجي ونافيشي لا كوموند افيشي تو. هضرت عليها في لو كور تاع ليتيليزاسيون دو كلافي. سي لو دوزيام كور تاع لا فورماسيون. وقلنا باللي راح يافيشي لي بليزيور كاركتير نون امبريمابل اكسيتيرا يتشفاو. وهضرنا على دو بوين برك. هضرنا على اونتري وهضرنا على لو بوين وين درنا اسباس. كي يكون داخل ان تابلو يرسم لكم هادو لي بتي كاري سي لا فان دي كاز. شاك كاز يقول لي ها هو واش ها هي لا فان دو لا كاز. هنا كي نشوف لو تكست وين كاين لو 1 نيميرو 1 شوفوا بارابور لهذا كاين ان تي ديكالاج وكاين اونطري هنا. دونك هذا اونطري لازم نسوبريميه لازم نحيه. جو دوا سوبريمي لو باراغراف فيت باش نعاودو نقولو ليطا انيسيال. نجي ليه هكذا وندير له سوبريم ça marche très bien. نروح لونغلي ديسبوزيسيون ونقولو جو فو بلاسي au centre وهكذا لو تكست تاعي راهو مخدوم كيما لازم الحال. هادو سي دي كاركتير نون امبريمابل معناتها ابيرسو افون امبرسيون ما كانشهم. نعاود نولي نعاود نماسكيهم ماشي مشكل. فوالا دونك شفنا حتى لهنا كومون موديفي لا لارجور دو لا كولون لا هوتور دو لا لين كومون الينيي ان تكست دون ان تابلو. واش راح نشوفو دوكا باغ اكزومبل جو فو انسيري جي انسيري لو تابلو تاعي خدمتو ومن بعد لقيت باللي سحقيت اون كولون اونتر هادي لا كولون لا بين هادي وهادي. Je dois insérer une colonne entre les deux colonnes. Si je veux insérer une colonne, ماشي tableau, une colonne. Je veux insérer une colonne dans un tableau déjà inséré. Je veux pas insérer une colonne. Si je veux insérer une colonne, c'est un tableau, il fait une seule colonne, on fait 4 lignes. Là, je veux insérer une colonne dans un tableau. Donc, onglet disposition, le groupe ligne et colonne. Il y a les commandes pour insérer comme il y a les commandes pour supprimer. Il y a insérer une colonne à droite, insérer une colonne à gauche, insérer une ligne en dessous et insérer une ligne au-dessus. J'ai appliqué un هنايا le curseur راهو عند la colonne B. La colonne à insérer راح تجينا كيفاش راح تجينا à gauche. Donc راح نجي هنا ونقول له insérer à gauche. Je clique. واش صرا؟ Il a inséré la colonne à gauche de la position du curseur وجاتنا كيما رانا حابين entre le A et le B. J'annule. دوكا إذا كان le curseur عند ال A la nouvelle colonne راح تكون à droite. Donc راح نقول له insérer à droite و j'aurai le même résultat. عندي une colonne راهي insérer و ça marche. Si je veux la supprimer le curseur يكون فيها نروحو supprimer ونقول له je veux supprimer وشنو je veux supprimer les colonnes وهكذا la colonne تاعي supprimate. دوكا نروحو la partie ligne. C'est le même principe. Je veux insérer une ligne entre le 1 et le 2. Le curseur راهو في ال 1. Donc là c'est la ligne كيفاش راح تجي en dessous تجي تحتو. Donc insérer dessous واش صرا
جدنا اون لين عاودنا نولي. باغ كونطخ اذا كان لو كورسور في الدو راح نقول له انسيري لي اون لين او ديسو فوقو وهكذا سا مارش تري بيان. عندي اون لين زياده جو فو لا سوبريمي لو كورسور راهو فيها نروحو سوبريمي واش نقولوا له سوبريمي لي لين وهكذا اون سوبريمي لا لين. فوالا واش نشوفو دوكا تاني نشوفو راني حابه نكتب ان تكست راني حابه نكتب ان تكست يبدا منا ويخلص حتى للسي يبدا من هكذا يحكم هذه البلاصه معناتها مادامية نقول للوورد بلي هادو لي 3 كاز راحين يولو اون سول كاز. واش نخمم انا نقدر نقول في بلاصتكم نقول مالا لو كان نقول له ينحي لي هادو لي بوردور نجيو نابليكيوها نجي نشوف لا بوردور داخل ان طابلو جو سيليكسيون لو طابلو ديالي نروحو بوردور اي اترا appliquer à tableau انا داخل طابلو شوفوا في لا بارتي aperçu في لا بارتي aperçu هنايا concernant la bordure راهي un peu différente على واش شفنا لا dernière fois. La dernière fois شفنا concernant le paragraphe ou le texte شفنا بلي عندنا la bordure supérieure, la bordure inférieure, la bordure droite et la bordure gauche. Donc puisqu'on est dans un tableau زادونا deux bordures, la bordure intérieure horizontale et la bordure intérieure verticale. Bien sûr هادو لي كوموند يكونوا كاينين ولا لا على حساب لا سيليكسيون تاعنا. واش حب يقول على حساب لا سيليكسيون تاعنا حب يقول دوكا انا نجي هكذا جو سيليكسيون جوست هذه لا بارتي هذه لا بارتي واش فيها لا بوردور سوبيريور و لا بوردور انفيريور لا بوردور droite ou la bordure gauche ou la bordure intérieure verticale. Est-ce que كاين la bordure intérieure horizontale ما كاش نجي نفيريفي هاي la bordure supérieure la bordure inférieure la bordure droite la bordure gauche et la bordure intérieure verticale. هنا كي نقول la bordure intérieure verticale هنايا كاين un seul trait une seule bordure mais لو كان نحيها ولا نموديفيها هو il va modifier les 3 traits هكذا j'annule. دوكا كيف هكذا واش عندنا جوست لا بوردور سوبيريور لا بوردور انفيريور لا بوردور droite لا بوردور gauche و لا بوردور انتيريور هوريزونتال. كي نجي راح نفيريفي سي لو ميم برينسيپ هاهي لا بوردور انتيريور فيرتيكال ما كانش لداخل هكذا فيرتيكالمون مي عندنا لا بوردور انتيريور هوريزونتال. سي جو سيليكسيون اون سول كاز ونروح لا بوردور واش يعطيني les 4 types de bordure puisque c'est une case les rahi sélectionnée bordure supérieure, inférieure, droite et gauche. Par contre si je sélectionne plusieurs cases par exemple il y a les types de bordure. Il y a la bordure supérieure, inférieure, droite et gauche, intérieure horizontale et intérieure verticale. نعاودو نولو لو بوين اللي كنا هضرنا باللي انا حابين نكتبو ان تكست يحكم لي هذه لابارت تجي لا بوردور اتران ونقول له نحي لي هذه لا بوردور نحيها اي جو فاليد اوكي هكذا بعيني كي نشوف سا مارش تري بيان. دوكا نجي راح نكتب لو تكست تاعي ايكول مراهوش ماشي كاع واش حبينا. دوكا راهو البروبليم اسك الوورد صح لي 3 كاز رجعهم لي وحده ولا واش دار اكزاكتومون. كي تشوف مليح في لا ريغل واش راهي تقول لي باللي هنا على حساب الكورسور وين راهو فلاني كاين دي كاز سيباري معناتها مالغري نحينا هذيك لا بوردور انتيريور فيرتيكال مي توجور لي كاز سي دي كاز ما ولاوش اون سول كاز. اذا راني حابه نفيريفي مليح نقدر نجي وين درنا لا بوردور ونقول له افيشي لي لو كادرياج افيشي
afficher le quadrillage. واش صرا afficher لي un trait vertical en pointillé وهنا يقول لي بلي هنايا كاين 3 cases ماشي une seule case. Donc malgré نحينا la bordure intérieure verticale, mais les cases existent toujours. Si j'affiche l'aperçu avant impression, comme tu vois, le trait avec le quadrillage ne s'affiche pas, donc il n'est pas imprimable. Le quadrillage l'intérieur, c'est juste باش يافيشي لي les limites des cases, donc les limites des colonnes et les lignes. هنا يقول لي كاين 3 cases. برك la bordure intérieure verticale n'existe pas. ماشي واش رانا حابين هنايا، حنا رانا حابين هادو لي 3 كاس يولو اون سول كاس. معناتها الخدمه هذه واش راح نقولو، راح نقولو هادو لي كاس في 3 رجعوا لي اون سول كاس. هادي واش حاب يقول، راح نقولو جو فو فيزيوني لي كاس. فيزيوني نروحو لونغلي ديسبوزيسيون، في لو جروب فيزيوني جو كليك سور فيزيوني. واش عطاني هنايا، عطاني اون سول كاس. لي كاز اللي نسحقهم نقدر نفيزيونيهم. فيزيوني معناتها بليزيور كاز يولو اون سول كاز. جو فيزيوني هادي وهادي، جو سيليكسيون لي دو ونقولو فيزيوني. كي يكون عندكم اون سول كاز سيليكسيوني، لا كوموند فيزيوني راهي ديزاكتيفي. عكس تا فيزيوني فراكسيوني، نقسمها. معنيتها انا درت الطابلو ديالي بعدا قلت لا لو كان خير هادي لا كاز فيها اقسم على زوج. جو سيليكسيون لا كاز ونروح فراكسيوني، تجيني اون بوîte دو ديالوج يقول لي راكي حابه كومبيان دو كولون اي كومبيان دو لين. دوكا انايا بويسك راني حابه نقسمها على زوج، صافي راح نسحق دو كولون اي اون سول لين، دو كولون اي اون سول لين. اوكي، وهكذا ça marche très bien. قدرنا on a pu fractionner la case. donc عندنا fusionner وعندنا fractionner. fusionner et fractionner. وعندنا fractionner le tableau. واش حاب يقول fractionner le tableau. دوك انا ها هو لو طابلو ديالي. نقول لو كان خير هذه لا 3 لين ما تكونش تابعه للطابلو هذا، طابلو واحد اخر. جو سيليكسيون هذه لا لين ونقول له fractionner le tableau. واش صرا، ولاو عندي دو طابلو ديفيرون. فوالا هذا تاني سو مانيبيولاسيون لي نسحقوها بزاف. راح نانولي لي زوبيراسيون لي درناهم. فوالا نشوفوا une autre méthode pour fractionner et fusionner les cellules sans passer par les commandes. نجي وبالك كاين parmi vous اللي حيلقاها plus pratique على la sélection. نروحوا لونغلي disposition، في لو جروب ديسيني عندكم دو كوموند، عندكم لا كوموند لا غوم وعندكم ديسيني ان طابلو. كي نخير لا غوم، هاي لا غوم، دونك وين راح نكليكي واش راح يدير، ماشي il va gommer la bordure, il va annuler la bordure, mais il va fusionner les cases. وهاي si on veut vérifier afficher tout. واش عندي هنايا، عندي une seule case. هاي نعاود هنايا نخير لا غوم، هنا لو كان نكليكي هكذا هادو لي دو كاز راح يتفيزيوناو. دونك عندنا une seule case. دونك مع لا غوم عندنا لا كوموند ديسيني ان طابلو نسيليكسيونيها، نقولو هادي لا كاز اوليو ما تكون اون سول كاز نسحق يكون فيها دوزيام لين هنايا، وهادي لا لين التحتانيه تتقسم على زوج. هكذا نقدر نابليكيها و سا مارش تري بيان، ما كاين حتى مشكل. دونك عندكم سوا راحين تستعملوا لي كوموند فيزيوني اي فراكسيوني وين اون دوا سيليكسيوني بيان سور، ou عندكم la gomme et dessiner un tableau. La gomme c'est l'équivalent à fusionner, ou dessiner un tableau c'est l'équivalent à fractionner. Voilà. هنا دوكا برك une petite remarque هنا في الفيزيونمون. Par exemple
هنا مانيش حابة تكون عندي هذه لابوردور، نحب هذه لاكاس تكون فارغة. نقدر جو سيليكسيون لاكاس وتجي لابوردور، فوالا هاي لاكاس. واش راني حابة نحي؟ راني حابة نحي لابوردور سوبيريور و لابوردور غوش، دونك نحي هذه ونحي هذه. اوكي ça marche très bien. هذا c'est le quadrillage mais t'imprimages. Si je veux masquer le quadrillage, نجي لهنا ونقول له afficher le quadrillage، نعاود كليكي عليه وها هي ça marche très bien. j'annule. نقدر نجي لونغلي ديسبوزيسيون نخير لا غوم. واش راح نقومي هذا لو تري وهذا لو تري وهكذا ça marche très bien. نعاود ديزاكتيفي لا غوم و j'aurai le même ريزولتا. دونك كل واحد فيكم واش لا ميثود اللي يحب اللي يخيرها، كل واحد فيكم واش يساعدو، ما كان حتى مشكل. دونك هنا في لو طابلو تاعنا نقدر لو طابلو تاعي باغ اكزومبل نقدر نموديفيلو لو ستيل دو بوردور. نروح لونغلي كرياسيون، نجي لهنايا في ستيل في لو غروب بوردور نخير ان ستيل باغ اكزومبل دوبل تري افيك ان تري ان بو ايبي، هاو لو كريون ونرسم انا وين راني حابه لا بوردور تجيني. قال راني حابه لو تري يجي هنا، دونك جو كليك اي جو غليس يجي هنا. راكم تشوفوا كي تجليسيو يجيكم ان تري اون غري، معناتها هذا هو لو تراساج تاعكم. هاي اذا باغ اكزومبل راكم تجليسيو هكذا و درتو اون فوس مانيبيولاسيون باغ اكزومبل، ما باليش انايا هكذا باغ اكزومبل لا فيرسيون اللي قبل اللي كان عندها البروبليم هذا، هذه لا فيرسيون الاخرانيه ما فيهاش. جو كليك اي جو غليس لا فيرسيون اللي من قبل كنا لو كان ديبلاسيو هكذا فيغ لو با il va tracer une autre ligne. دوكا لا ils ont corrigé le problème هذا باش ليوتيليزاتور ما يطيحش فيه. نقدر نخير ان اوتر تري، ان تري ديتيري شويه خشين وندير هكذا دي سامبل كليك كيما راني حابه. انايا كملنا نعاود نديزاكتيفي لا كوموند ميز en forme de bordure و j'aurai لو طابلو تاعي. ان طابلو كيما هكذا لو كان حبينا نرسموه سنزيدو نخلطوه شويه برك. هنايا ماشي هنايا ديسبوزيسيون ديسيني ان طابلو هكذا. فوالا هذا لو طابلو تاعي. لو كان نحب نعرف شحال فيه من لينية وشحال فيه من كولون، معناتها لو كان انا جيت باش نانسيريه ورحت انسيرسيون طابلو وجيت الانسيري ان طابلو، شحال راح نقولو من كولون وشحال من لينية. كي تشوفوا هكذا combien de lignes et combien de colonnes. هي بيان سور كي نحسبوا في لا لين وفي لا كولون ومن بعد ناخذوا لو نومبر ماكسيمال بور لي كولون و لو نومبر ماكسيمال بور لي لين. نجي نحسبها معاكم. لو كان نشوف من هذه الجهه راح نلقى 4 1 2 3 4. لو كان نجي من هذه الجهه حنلقى 1 2 3 4 و 5. بصح لو كان ندخل لداخل كاينه هنايا اون لين هذه وكاينه هذه اون لين هذه وهذه وهذه. دونك كي راح نحسب 1 لا دوزيام لين 3 4 هذه 4 5 6 et 7. donc هنا عندي 7 voilà عندي 7 colonnes. صافي هكذا لو كان نسيريه راح نسيري ان طابلو كي كونتيان 7 lignes et 8 colonnes
وين فيزيوني واش راني حابة نفيزيوني. دي فوا يجي شوية واعر. دونك انا نقدر نجي انسيرسيون طابلو ونقول له ديسيني ان طابلو ونرسم ديسيني ان طابلو ونرسم انا لو طابلو تاعي كيما نحبو. هكذا كيما راني شايفاتو واش راح نكتب فيه انا داخل، ما كان حتى مشكل. دي فوا هكذا يجيني اسهل على واش راني حابه نديرو لو كان نديرو في ستوندار. دونك الكور تاع اليوم كملناه. شفنا concernant le tableau comment insérer un tableau. شفنا comment modifier la largeur et la hauteur des lignes, comment ajouter et supprimer les lignes et les colonnes, fusionner, fractionner les cases, soit les commandes, soit l'outil gomme et dessiner un tableau, comment modifier le traçage du tableau, la bordure, créer un style de trait avec l'épaisseur en tasse et qui on peut modifier l'alignement du texte dans une case, puisque là c'est une case, donc à la tableau, il y a 9 types d'alignements. Il y a des alignements horizontaux ou verticaux. On peut modifier la largeur et la hauteur des lignes, soit avec les commandes de l'armjaïn, le groupe taille de la cellule, ou là en utilisant le pointeur. نقدروا نستعملوا le pointeur ونخدموه normal. راح نخلي لكم quelques exercices في la fin de cours سيو ابليكيوهم، ولا séance الجايه باذن الله نعاود نابليكي نعاود نكوريجي quelques exercices منهم اللي نشوف فيهم اللي فيهم des astuces اللي لازم تعرفوهم وتخدموهم بالخف. مي en parallèle bien sûr نستنى ديروهم باش او موان كي نكوريجي كي ندير لا كوريكسيون تاعهم يبان لكم لي بروبليم اللي كنتو فيهم واش لازم ديروا واش ما لازمش ديروا. يعطيكم الصحة على المتابعة، صحة سحوركم وبيتقبل منا ومنكم صالح الأعمال، والسلام عليكم.